इन्नल हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबियाइ वल मुरसलीन व अला आलिहि व सहबिहि अजमाइन। मुहतरम नाज़रीन, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। आज हम मुरक्कब के बारे में पढ़ेंगे। जब दो हरूफ आपस में मिलाए जाएं तो उन्हें मुरक्कब कहा जाता है। एक हर्फ जो होता है वो हर्फ कहलाता है। तो आज हम हा के बारे और बा को, ये दोनों एक एक हरकत के बराबर पढ़े जाएंगे। हा ज़बर हा, बा ज़बर बा, हा बा। और जब इनको आपस में मिलाया जाएगा, हा ज़बर हा, बा ज़बर बा, हा बा। ठीक है, यहाँ पे अलग-अलग हैं और यहाँ पे इनको इकट्ठा कर दिया गया है। इसी तरह जब बा के ऊपर सुकून आ जाएगा तो हम पढ़ेंगे, यहाँ पे है हा बा, हा ज़बर हा, बा ज़बर बा, हा बा। तो यहाँ पे है हा बा ज़बर हब। ठीक है, इसमें ये है कि बा के ऊपर सुकून है, तो सुकून जिस भी हर्फ के ऊपर सुकून होगा, पिछला हर्फ जो होता है, हा हो या कोई भी हो, वो उसके साथ मिला दिया जाता है सुकून वाले हर्फ के साथ। तो हम क्या करेंगे, हा और बा को इकट्ठा पढ़ेंगे, हा बा। फिर उसके बाद पहले हर्फ की ज़बर पढ़ेंगे दूसरे हर्फ के ऊपर, क्योंकि सुकून है इसलिए उसकी हरकत कोई भी नहीं पढ़ी जाती। तो हम पढ़ेंगे हा बा ज़बर हब। ठीक है, बा का कलकला होगा। रूफ़े कलकला 5 हैं, क़ाफ़, तो, बा, जीम, दाल। हब ये कलकला कहलाता है। ठीक है, इसी तरह हा ता ज़बर हत, ता के अंदर हत कलकला नहीं होगा। ठीक है, हत एक ही ता की आवाज़ निकलेगी। हा ता ज़बर हत, हा लाम ज़बर हल, हल, हल गलत होगा। ठीक है, हल, हा लाम ज़बर हल, हा रा ज़ेर हिर, हा रा ज़ेर हिर। आगे हा सीन ज़बर हस, हा मीम पेश हम, हा फा ज़बर हफ, हा क़ाफ़ ज़बर हक़, हक़ ये क़ाफ़ का कलकला आएगा। ठीक है, हक़, हा पेश हु, वा ज़बर वाह, हुआ। या हा वा पेश हु, सुकून है। आगे हा अलिफ ज़बर हा, आगे हा। देखें यहाँ पे हरूफ मद्दा की शक्ल में जब अलिफ से पहला, जब कहीं अलिफ आ जाए तो उससे पहले वाला हर्फ जो होता है उसके ऊपर ज़बर हो तो वो हरूफ मद्दा कहलाता है, वो अलिफ हरूफ मद्दा कहलाता है। ऐसा अलिफ जिस से पहले वाले हर्फ के ऊपर ज़बर हो वो हरूफ मद्दा बिल अलिफ कहलाता है। हा अलिफ ज़बर हा, दो हरकत के बराबर पढ़ा जाएगा। लेकिन तनवीन है, यहाँ पे भी तनवीन है, दो ज़बर दो ज़ेर दो पेश को तनवीन कहते हैं। ज़ाहिर है तनवीन हमेशा ज़बर के साथ, अलिफ हमेशा ज़बर के साथ आता है, लेकिन दो ज़बर के साथ अलिफ जो आता है वो पढ़ा नहीं जाता। ठीक है, लिखने में आता है लेकिन पढ़ा नहीं जाता। हा दो ज़बर हन, इसका अलिफ नहीं पढ़ेंगे, हा दो ज़बर हन। आगे हा जीम ज़बर हज, जिम का कलकला होगा। हा मीम पेश हम, हा या ज़ेर ही, हा या ज़बर हई, ये हरूफ लीन आ गया। हा या ज़बर हई, हा बड़ी या ज़बर हई। अरबी के अंदर इसको भी हाई पढ़ेंगे लेकिन उर्दू के अंदर इसको है पढ़ेंगे। ठीक है, ये याद रखना। ये बड़ी ये उर्दू के अंदर बड़ी ये कहलाती है, लेकिन अरबी में इसको सिर्फ हम छोटी हाई पढ़ेंगे, हा या ज़बर हाई। इसके बाद हा अलिफ ज़बर हा, ये हरूफ मद्दा बिल अलिफ है, ये दो हरकत के बराबर होगा, लेकिन ता एक हरकत के बराबर है। हा अलिफ ज़बर हा, ता ज़ेर ती, हा ती, हा ज़ेर ही, या ज़बर या, हिया। हा पेश हु, वाव ज़बर वा, हुआ। हा ज़बर हा, रा ज़बर रा, हारा। बा ज़बर बा, हारा बा।
ہا زبر ہا، زا زبر زا، ہاضا، میم زبر ما، ہاضا ما، ذال زبر ذا، ہا زبر ہا، ذاہا، با زبر با، ذاہابا۔ اس کے بعد ہا را زیر ہر، دیکھیں را کے اوپر شد ہے، جس کے اوپر شد ہو پچھلا حرف اس کے ساتھ ملایا جاتا ہے، وہ شد والا حرف 2 دفعہ پڑھا جاتا ہے۔ ہا را زیر ہر، آگے دوسری دفعہ را زبر را، ہر را، پہلے را پچھلے حرف کے ساتھ پڑھی جاتی ہے، اس کی زبر زیر کے ساتھ پڑھی جاتی ہے، پھر را اپنی زبر زیر کے ساتھ پڑھی جاتی ہے۔ ہا را زیر ہر، را زبر را، ہر را، تا 2 زبر تن، ہر را تن، ذہ رن، را 2 زبر رن، کیونکہ اس کا الف جو نہیں پڑھا جاتا، ایک الف ایک زبر ہو تو پڑھی جائے گی حروف مدہ کی شکل میں، لیکن ابھی یہاں پہ ذہ رن، لیکن جب ہم وقف کریں گے وقف کی صورت میں ذہ را، پھر اس کو 2 حرکت کے برابر پڑھا جائے گا۔ ایسے ہی ذہراء، اذہب، ہارون، اسی طرح ہاتی، ہا علی زبر ہا، تا زیر تی، ہاتی، زا ہا زبر زہ، را 2 زبر رن، زہرن، زہرا، وقف کی صورت میں را حروف مدہ کے برابر پڑھی جائے گی۔ ہا زبر ہا، را زبر را، با زبر با، ہارابا، ہارون، اذہب وراءہ، حمزہ کھڑی زبر کھڑی زیر الٹی پیش 2 حرکت کے برابر پڑھی جاتی ہے۔ حاضر ہی، یا زبریہ، ہیا، زہرا، ہیا زہرا، زہ، یہ دیکھو یہ زا جو سیٹی والا ہے، زہراء، ہیا زہراء، ہودن، ہادن، یہ ہا جو ہے اس کو ہم چھاتی والی جگہ سے نکالیں گے، سب سے نیچے حلق کے نیچے والے حصے سے، ہادن۔ اسی طرح ورن، واو را زبر ور، را 2 پشرون، ورن، ہاضا ما، ہرتن، ہا را زیر ہر، را زبر را، ہر، تا 2 زبر تن، ہرتن، رہا، رہی، دہی، ہوا، ہوا، ہیرن، ہیرن، ٹھیک ہے۔ آہا، ہوا، یہ کھڑی زبر ہے، اس کو بھی 2 حرکت کے برابر پڑھیں گے، آہا، ٹھیک ہے۔ آہا حمزہ کے اوپر کھڑی ہے اس لیے اس کو بھی لمبا پڑھیں گے، آہا، ہوا، آ رہی ہے، ٹھیک ہے۔ یہاں پہ جو ہے یہ انہوں نے اردو میں لکھ دیا ہے، حقیقت میں ہائی بنتا ہے، عربی ہم پڑھ رہے ہیں اردو نہیں پڑھ رہے، تو اس میں اصولی طور پر ہائی بنے گا، کیونکہ عربی کے اندر بڑی یا تو ہوتی نہیں، ہاں بڑی یا کی شکل میں جب اس کو لکھا جاتا ہے تو وہ چھوٹی یا ہی کی شکل میں پڑھی جاتی ہے، ہائی۔ اظہر، آ رہا ہے، ٹھیک ہے لکھا لیکن ہائی بنتا ہے، اصل میں لفظ حرف ہائی بنتا ہے۔ زہرا، آئی، ہادی، ہارا، وہ ہرن ہے، ٹھیک ہے، ہائی بنتا ہے۔ تو انہوں نے لکھا ہے ہائی کی آواز بھی لہجے میں یعنی ذرا دبا کر نکالو، اور ہائی کی آواز ہندوستانی لہجے میں، بہرحال یہ اردو کے اندر تو ہے بن جاتا ہے، لیکن عربی میں اس کو ہائی ہی پڑھا جاتا ہے۔ آگے طوا کے بارے میں ہم پڑھیں گے، یہ طوا بھی اسی طرح ہے، طوا زبر طوا، با زبر با، توبہ، طوا زبر طوا، با زبر با، توبہ، طب، ضب، تر، تک، تن، تس، ول، در، تل، تق۔ آگے تو، تح، تم، تی، توئی، طا، تن، طابہ، طال، اطال، طاہر، ظاہر، ظل، ظل، ظا لام زیر ظل، لام 2 پشلن، ظل، رطب، رطب، اطرب، طوا کا قلقلہ ہوگا، قاف، طوا، با، جیم، دال، 5 حروف ہیں، جب ان کے اوپر سکون آتا ہے تو وہ
تھرا کر پڑھے جاتے ہیں، یعنی کہ ان کو دو حرکت میں بھی پڑھا، دو دفعہ پڑھا جاتا ہے۔ اتو جیسے اتو، ربا، ظہر، ظہرت، ترتن، ہوا طاہر، ہی طاہرتن۔ آگے آ گیا طاہرتن، ام، طاہرن، رتبہ، رطب، اطرب، طاہرن، طارتا، طار، طاؤوس، واو، واو پیش وو، طاووس۔ حالانکہ واو کے اوپر حمزہ آنا چاہیے تھا، لیکن لفظ طاؤوس بنتا ہے، لیکن طاووسن لکھا ہے۔ اطال، ترتن، ظہرت، ظہرت، وردن، طاہر، ظاہر، طاہرہ، طرف، ترہ، طارا پیشتر را، ہا زبر راہ، ترہ۔ وہ طاہر ہے، وہ طاہرہ ہے، اب وہ ظاہر ہوا، ظہرا اس طرف آ رہی، یہ دیکھیں رہی ہے، آہا، ترہ، ہرا، ہرا ہے۔ تو آج ہم نے یہ پڑھا ہے، انشاءاللہ نیکسٹ لیسن میں ہم صاد کے بارے میں پڑھیں گے۔ انشاءاللہ یہ لفظوں کو اس طرح آگے ملاتے جائیں گے مرکب کو، پھر وہ لفظ بنتے جائیں گے بامانی۔ تو انشاءاللہ ہمارا لیسن یہاں پہ آج ختم ہوتا ہے۔ انشاءاللہ نیکسٹ لیسن ہم شروع کریں گے سورہ وغیرہ جو حفظ ہم اور تلاوت کے لیے جو ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔